درود همدیرانی عزیز. اینا ما امروز در ساناتوریا هستیم. اینا مهمونی ما اینا توبچه دوام دودستای. امروز چندم روزه؟ اینا هشتم روزه. الکی ما بعضی به مروقتی امی 3 کورس کار میکنیم، 2 کورس، 3 کورس، 4 کورس کار میکنیم. بعد سوز میشوند. بعضی به مرو میگالتن کسی که اخلاص قتی میوید تیز سوز میشود. همین کس ایدهانی فرزندوش ایدهانی هم قشلوقیوش میفهمه بعد نزدیمو میوید توبه ده. 3 روز ده الکی بهتر میشود، خوب میشود. این روزای موندگیش ده سوز میشود. بعد میگه مورا جواب تین میگو که نه حالی 2 کورسیگه موندگی ای. میگه نه ما سوز شدم مرا جواب تی. ما گفتم که اصلا باید 2 کورس بگیری. خیلی 1 کورس بگی جواب دیم ده حتما باید بیو. بعد گفت که خیلی اجازت بده ما در همه اخلاص قطعی اومدگیم شما دا باور کردگی اومدگیم در همه بالنسه شما 1 تا خیر کنم. ما گفتم چی خیر میکنی؟ خیلی گفت ما می کسالو که در اینجا خوان 1 آش بتم 1 نان بتم. خیلی گفتم مایلش. رفیقم ما برای گفتم که در همه دههای چشمه آسایشگاهی برای ستونمورای میان تبابت میکرده دستند. ما همین فرزندان مرا گفتند که همینجا جای خوبه. همین بختیار شایف دختری بنهایت دختری نرده. بعد ما همین راحت گرفته به همین آسایشگاه اومدم. اینا 8 روز میشود که ما تبابت کردم. همه طرفا تبابت میکنن، مساج میکنن، سویده میمونن، پایا سویده میمونن. با خیلی ستونمورا را چی میکنن؟ معالجه میکنن. اینا ما برای همین نقص تبابت کردنشون 1 همین گویا که نان خیر در همین بالنسه با گردن گرفتن. همین سببش با چه؟ با کدام نیت قطعی؟ نیت خیر که مرا دعا بودن که فرزندای من با رنگ همین ما و شما همه خیلی خیرخواه باشن. همین کس توبه چه یافته شکر خدا منت داره. خیلی با میگه که ما در حق مونده دعا بکنیم که فرزندای ما پیشرفت شوند. هم نیست؟ دعا بکنیم که فرزندای ما پیشرفت شوند، فرزندای ما صاحب باید کانون خچون شوند، در روسیه دیگه عذاب نکشند، بیان در وطن خچون صاحب جای کار جای چی شوند. خیلی که همینجا در ما یک کم ترک گپای شما را بریدنی هستیم. همین برای دوتی ده ما هر یک پاцієنت قطعی کار میکنیم. اول همی دستامون بالا شونده میمونیم. ای خداوندی یزدان پاک برای هر یک پاцієنت شفا طلب میکنیم. خداوند میگیم که همی را شفا بده و ما را سبب شفای همی کن. اول دعا میکنیم. انا دعای اساسی ما شکرانه میکنیم که وطن تنجای، وطن آرومای، شکرانه پیشوای ملتمون. همه دنیا نگاه کنین چقدر جنگ جوش رفته است. وطن ما دوام 30 سال زیاد شد که آبادی تنجای پیشروی شده است. همه دعای کیه؟ این دعای جناب اولیه که برای خلقش دعا کرده است. ما او روز یک چند روز پیش یک برآمد پیشوای ملت جناب اولی امام رحمان تماشا کردم. به گریه نشید تماشا کرده، به اشک نشید تماشا کرده. همین قدر تماشا کردم اشکم ریخت. این سخنایی که جناب اولی گفت آدمی دردار میگه، خلق دوستدار میگه. پیشوای ما تمامی هستی خودشه، تمام بدی خودشه برای خلق داد. جوانیش برای خلق داد.
чизе ки ҳам мехост барои халқ хубӣ кунад, барои халқ хубӣ кард, дод. бо баъзе номеҳтиромӣ ҳастанд ки дар иқа хубии ҷаноби мо бо яке норозигӣ мекунанд. ӯ рӯз ма барномаи ҷаноба тамошо кардам, мегӯм ку беашк натонистам тамошо карда. иқа марди бузург, иқа марди оқил бо хест ай ҳама халқ шукрона карда таъзим пеши ҳар якояки халқ таъзим кард. ихе ҷавонмардӣ, ихе бузургӣ, ихе дилу қудрат ҳар кас надорад. тамоми худша дар ватан дод. иқа меҳнатҳои хуб кард, иқа обод кард. шукрона ки мо дар ин ободӣ ҳастем ва мехоҳем бо саҳми худмона дар ҳамин ободӣ бимонем. як морам бо ҳаракат кунем, як пешравӣ кунем. барои мо ай пешвои миллат дуо мепурсем ки дар ҳаққи корхонаи мо ҳам дуо кунанд, дар ҳаққи фарзандои шумо ҳам дуо кунанд ки пурбаракат шаванд, дар ҳаққи беморо ҳам дуо кунанд ки беморо шифо биёяд, ватан ободу зебо ҳамавақт боша ва ҳар як шаҳрванд соқу саломат боша. мо ҳам як халқи тоҷики шумо пешвои миллат аз шумо ҳам барои ин меҳнатотон, барои ин хизматотон, барое ки ҳастии худтона барои халқ доден, меҳнат карден, пешравӣ карден, обод карден, мо ҳам ҳар якояки худмон синни шумо таъзим меёрем. мо миннатдорем аз шумо пешвои миллат. раҳмат барои таваҷҷӯҳтон.